ئۇيغۇرلار مۇستەقىل بولالامدۇ؟ ئىرقىي قىرغىنچىلىقنى باشتىن كەچۈرۈۋاتقان بىر خەلق سۈپىتىدە مۇستەقىللىقتىن سۆز ئېچىش تېخى بالدۇردەك قىلسىمۇ، ئەمما ئۇيغۇرلارنىڭ مۇستەقىللىق ۋە ھۆرلۈككە بولغان ئىنتىلىشلىرى بۈگۈن تارىختىن بۇيانقى ئەڭ يۇقىرى پەللىگە يەتتى دەپ قاراشقا بولىدۇ. چۈنكى ۋەتەنسىزلىك ۋە ھوقۇقسىزلىق بىر مىللەتنى ھۆكۈمران كۈچلەرنىڭ قولىدىكى شاھمات ئۇرۇقىغا ئايلاندۇرۇپ قويىدىغانلىقىنى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ئىسپاتلىدى. 20-ئەسىرنىڭ ئالدىنقى يېرىمىدا پۈتكۈل دۇنيادىكى، بولۇپمۇ ئاسىيا ۋە ئافرىقا قىتئەلىرىدىكى مۇستەملىكە ئەللىرىدە مۇستەقىللىق كۈرەشلىرى ئەۋجىگە كۆتۈرۈلۈپ، كۆپلىگەن مۇنتىقەرز مىللەتلەر ھۆرلۈككە ئېرىشكەن ۋە مۇستەقىل دۆلەتلىرىنى قۇرغان بىر مەزگىلدە، رۇس ۋە خىتايدىن ئىبارەت ئىككى چوڭ كۈچنىڭ ئارىسىدا قالغان ئۇيغۇرلار خىتايغا مۇستەملىكە بولۇشتەك قىسمەتكە دۇچ كەلدى. تېخىمۇ ئېچىنارلىق بولغىنى شۇكى، مۇستەملىكە ئاستىدىكى ئۇيغۇرلارنىڭ ئاۋازى ئەركىن دۇنيادىن تولىمۇ يىراق، دېموكراتىك ھاۋاغا يېپىقلىق بولغان بىر دۆلەتتە ئۇزۇن مەزگىل تۇنجۇقتۇرۇۋېتىلگەنىدى. ھالبۇكى، بۈگۈن ئۇيغۇرلارنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقانلىقىدەك پەۋقۇلئاددە ئېغىر ۋەزىيىتى دۇنياغا ئاشكارا بولۇپ، ئۇيغۇر مەسىلىسى خەلقئارادىكى مۇھىم مەسىلىلەر قاتارىدىن ئورۇن ئالدى. بۇ ۋەزىيەت ئۇيغۇرلار ئۈچۈن خۇددى قاراڭغۇ زۇلمەتتىكى مەشئەلدەك ئۇلارنىڭ كەلگۈسىگە تۇتاشقان مىللىي ئىرادىسىگە ئۈمىد ۋە ئىشەنچ ئاتا قىلماقتا. مانا بۈگۈن ھەرقانداق بىر ئۇيغۇر ئۈچۈن ھايات قېلىش ۋە مەۋجۇتلۇقىنى ساقلاشنىڭ بىردىنبىر يولى ئۆزىگە مەنسۇپ بولغان ئاشۇ تۇپراقتا مۇستەقىل دۆلىتىنى قۇرۇش، ھۆر ۋە ئەركىن ياشاشنى قولغا كەلتۈرۈش بولۇپ قالدى. بۇ ھەر بىر ئۇيغۇر ئۈچۈن ئەڭ مۇقەددەس غايىگە ئايلاندى. ھالبۇكى، مۇشۇنداق بىر پەۋقۇلئاددە ۋەزىيەتتە ئۇيغۇرلارنىڭمۇ يەر يۈزىدىكى بارلىق ئىنسانلارغا ئوخشاشلا ياراتقۇچى تەرىپىدىن بېرىلگەن تۇغما ھەق-ھوقۇقلارغا ئىگە بىر خەلق ئىكەنلىكىگە گۇمان بىلەن قارايدىغان، ھۆر ۋە مۇستەقىل ياشاش ئىرادىسىگە ئىشەنمەيدىغان، ئاتا-بوۋىلىرىدىن قالغان ئانا تۇپراقلىرىدا مۇستەقىل دۆلىتىنى قۇرۇش ھەقلىرىنى ئىنكار قىلىدىغان بىر قىسىم گۇرۇھ ۋە شەخسلەر ئوتتۇرىغا چىقماقتا. ئەگەردە بۇنداق تەشەببۇسلار خىتاي ھاكىمىيىتى ۋە ئۇلارنىڭ تەشۋىقات ماشىنىلىرى تەرىپىدىن بازارغا سېلىنسا، بۇنىڭغا ھېچكىم ھەيران قالمايدۇ، ئەلۋەتتە. ھالبۇكى، بۇنداق تەسلىمچىلىك پۈتكۈل مىللەت گەۋدىسى بىلەن ئىرقىي قىرغىنچىلىقنىڭ قۇربانىغا ئايلىنىۋاتقان بىر خەلقنىڭ ئەزالىرى تەرىپىدىن ئوتتۇرىغا تاشلانسا ياكى خەلقئارا جەمئىيەتكە داۋراڭ قىلىنسا، ئۇنىڭ كەلتۈرىدىغان زىيانلىرى تەسەۋۋۇر قىلغۇسىز ئېغىر بولىدۇ. ئۇيغۇرلار مۇستەقىل بولالامدۇ؟ بىز بۈگۈن بۇ تېما ھەققىدىكى قاراشلىرىمىزنى ئاڭلارمەنلەر بىلەن ئورتاقلىشىپ باقايلى. مۇستەقىللىق سۆزى ھەرقانداق ئادەمگە بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى مۇستەملىكە ۋە يېرىم مۇستەملىكە رايونلاردىكى مىللەتلەرنىڭ مىللىي مۇستەقىللىقىغا يول ئېچىلغان ئاشۇ دەۋرنى ئەسلەتمەي قالمايدۇ. مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى توغرىسىدىكى قاراشلار بارلىققا كەلگەندىن كېيىن، مۇستەملىكىچىلىكنى يىلتىزىدىن يوقىتىش خەلقئارادىكى ئورتاق يۆنىلىشكە ئايلاندى. گەرچە ئۇيغۇرلار بۇ پۇرسەتلەردىن مەھرۇم قالدۇرۇلغان بولسىمۇ، ئەمما ئۇيغۇرلارنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى قېرىنداشلىرى ۋە دۇنيادىكى نۇرغۇن يەرلىك خەلقلەر بۇ قاراشنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىلەن مۇستەقىللىق پۇرسىتىگە ئېرىشتى. ئۇنداقتا بۇ قاراش قاچان ۋە كىم تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلدى؟ ئۇنىڭ تەسىرى قانداق بولدى؟ 1918-يىلى مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ئىدىيەسىنى ئامېرىكىنىڭ 28-نۆۋەتلىك پىرېزىدېنتى توماس ۋودروف ۋىلسون ئوتتۇرىغا قويغانىدى. توماس ۋىلسون 1913-يىلدىن 1921-يىلغىچە ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى بولغان بولۇپ، ئۇ دېموكراتلار پارتىيىسىدىن چىققان دۇنياۋى مەشھۇر شەخستۇر. توماس ۋىلسوننىڭ ئىدىيەسى كېيىن خەلقئارادا ۋىلسونىزم ياكى ۋىلسون ئىدىيەسى دەپ ئومۇملاشقان. ۋىلسون ئىدىيەسى ئامېرىكىنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى مارشال پىلانى ۋە غەرب سىياسىتىگە ئەڭ زور تەسىر كۆرسەتكەن ئىدىيە دەپ قارىلىدۇ. ۋىلسون ئىدىيەسىنىڭ تەشەببۇس قىلىدىغىنى ھەرقانداق مىللەت ئۆزىگە تەۋە زېمىندا مۇستەقىل دۆلىتىنى قۇرۇشى. بۇ دۆلەتلەر مەيلى چوڭ ياكى مەيلى كىچىك بولۇشى، كۈچلۈك ياكى ئاجىز بولۇشىدىن قەتئىينەزەر، ئۆزئارا باراۋەر ئالاقە شەكىللەندۈرىدىغان خەلقئارالىق ئورگان تەسىس قىلىنىشىنى ئىلگىرى سۈرۈشتۇر. توماس ۋىلسون ھەتتا بۇ ئىدىيەسىنىڭ ئەمەلىيلىشىشى ئۈچۈن 14 تۈرلۈك دۇنيا تىنچلىق نىزامىنىمۇ ئوتتۇرىغا قويغان. ئۇ نىزامنامە ئەينى ۋاقىتتا ئامېرىكىنىڭ بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى دۇنيانىڭ يېڭى تۈزۈلمىسى ھەققىدىكى تەسەۋۋۇرى ۋە ئىنتىلىشىنى گەۋدىلەندۈرگەن. شۇنداقلا ۋىلسون ئىدىيىسى يەنە ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىنكى دۇنيا كۈنتەرتىپىنىڭ تۇرغۇزۇلۇشى ۋە ئامېرىكىنىڭ تاشقى دىپلوماتىيىسىگە ئەڭ چوڭ تەسىر كۆرسەتكەن، ھازىرغىچە تەسىرى يوقالمىغان ئىدىيەدۇر. دەرۋەقە، بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ياۋروپا مۇستەملىكىسىدىكى رايونلار دەل ئامېرىكا باشلىق غەرب دېموكراتىك قىممەت قارىشى ئاساسىدا قوبۇل قىلىنغان مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش قارارى بويىچە مۇستەملىكىچىلىكتىن قۇتۇلۇپ، مۇستەقىللىق قەدىمىنى ئالغان. 1945-يىلدىن 1975-يىلغىچە ئافرىقا ۋە ئاسىيا قىتئەلىرىدىكى يەرلىك خەلقلەرنىڭ مۇستەقىللىق كۈرەشلىرى زور ئۇتۇقلارغا ئېرىشىپ، نۇرغۇنلىرى ئۆزلىرىنىڭ مۇستەقىل دۆلەتلىرىنى قۇرغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىمۇ ئەسلىدىكى قۇرۇلغان ۋاقىتتىكى 51 دۆلەتتىن 144 دۆلەتكە كۆپەيگەن. ھالبۇكى، مۇستەملىكىچىلىكنىڭ يوقىتىلىشى خەلقئارادا شۇنداق ئۈنۈملۈك يۈرگۈزۈلۈۋاتقىنىغا قارىماي، تاكى بۈگۈنگىچە مۇستەملىكە ئاستىدىكى ئۇيغۇرلارنىڭ مۇنقەرزلىك سالاھىيىتى خەلقئارادا قانۇنلۇق يوسۇندا ئېتىراپ قىلىشقا ئېرىشەلمىدى. بۇنداق بولۇشىدا، ئەلۋەتتە، بەلگىلىك سەۋەبلەر مەۋجۇت. ئەمما ئەنە شۇ مۇستەملىكىچىلىكنىڭ نەتىجىسى بولغان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىمۇ تاكى بۈگۈنگىچە خەلقئارادا پەقەت بىر قانچە غەرب دۆلەتلىرىنىڭلا ئېتىراپ قىلىشىغا ئېرىشتى. بۇ بەلكىم بىر قىسىم ئۇيغۇرلارنى ئەپسۇسلاندۇرىدىغان ۋە مۇستەقىللىقتىن ئۈمىد ئۈزىدىغان ھالەتكە ئېلىپ كېلىشىدىكى ئاساسلىق ئامىل بولۇشى مۇمكىن. لېكىن بۇ مەسىلە ئۇيغۇرلارنىڭ مۇستەقىل دۆلەت قۇرالمايدىغانلىقىغا سەۋەب بولالمايدۇ، ئەلۋەتتە. دەرۋەقە، بۈگۈنكى مەۋجۇت دۇنيا تۈزۈلمىسى يەنىلا بىز باشتا تىلغا ئېلىپ ئۆتكەن ۋىلسونىزمنى ئاساس قىلغان مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنىڭ بارلىقىنى ئېتىراپ قىلىدىغان دېموكراتىك دۇنيا تۈزۈلمىسىدۇر. بۇ تۈزۈلمىنىڭ ئاساس قىلىدىغىنى مۇستەملىكە كۈچلەرنىڭ ئاتالمىش ئىگىلىك ھوقۇقى ئەمەس، بەلكى كىشىلىك ھوقۇق ئىگىلىك ھوقۇقتىن ئۈستۈن تۇرىدۇ دەيدىغان پىرىنسىپلىق قاراشتۇر. دەل شۇنداق بولغانلىقى سەۋەبلىك، ئافرىقا، لاتىن ئامېرىكىسى ۋە ئاسىيادىكى نۇرغۇن يەرلىك خەلقلەر مىللىي مۇستەقىللىقىنى قولغا ئالالىغان. مىسال ئۈچۈن ئېيتساق، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن گوللاندىيە مۇستەملىكىسىدىكى ھىندونېزىيە، فرانسىيە مۇستەملىكىسىدىكى ۋيېتنام، سۈرىيە، ئەنگلىيە كونتروللۇقىدىكى جەنۇبىي ئافرىقا، تانزانىيە، ھىندىستان، يېڭى زېلاندىيە، باڭلادېش، ئىئوردانىيە، پەلەستىن، ياپونىيە مۇستەملىكىسىدىكى كورېيە قاتارلىق نۇرغۇن مۇستەملىكە رايونلار ۋە مۇستەملىكە ئاستىدىكى مىللەتلەر مىللىي مۇستەقىللىقىنى قولغا ئالدى. ھەتتا يەرلىك خەلق بولمىغان خەلقلەرمۇ ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغانلىقى سەۋەب باشقىلارنىڭ زېمىنىدا ئۆزىنىڭ يېڭى دۆلىتىنى قۇرۇش پۇرسىتىگە ئېرىشتى. مەسىلەن، كوسوۋونى مىسال قىلساق، سېربلارنىڭ ئىگىلىك ھوقۇقى دائىرىسى بولغان كوسوۋو ئاپتونوم رايونىدىكى ئالبان خەلقى سېربىيە تەرىپىدىن ئۇچرىغان ئىرقىي قىرغىنچىلىق سەۋەبلىك مۇستەقىل بولدى. گەرچە سېربىيە، خىتاي ۋە رۇسىيە قاتارلىق نۇرغۇن دۆلەتلەر كوسوۋونىڭ مۇستەقىللىقىنى ھازىرغىچە ئېتىراپ قىلمىغان بولسىمۇ، شۇنداقلا BDT خەۋپسىزلىك كېڭىشىدىكى فېتو ھوقۇقىنى ئىشلىتىپ، كوسوۋونىڭ BDTغا ئەزا بولۇشىنى توسۇپ تۇرغان بولسىمۇ، ئەمما كوسوۋو خەلقئارادا يەنىلا مۇستەقىل بىر دۆلەت سۈپىتىدە مەۋجۇتلۇقىنى ساقلاپ كەلمەكتە. ئەمما يەنە بىر قىسىم يەرلىك خەلقلەرنىڭ مۇستەقىللىق تەلەپلىرى خەلقئارادا بىردەك قارشى ئېلىنمىغان ئەھۋاللارمۇ يۈز بەردى. بۇنىڭ تىپىك مىسالى كاتالونىيەدۇر. ئۇ ھالدا نېمە ئۈچۈن كوسوۋولۇقلار مۇستەقىل دۆلەت قۇرالدىيۇ، ئەمما يەرلىك خەلق بولغان كاتالونىيەلىكلەرنىڭ مۇستەقىللىق ئارزۇلىرى رەت قىلىندى؟ ئەمەلىيەتتە خەلقئارادا ئېتىراپ قىلىنغان مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش قارارى بولسا، مۇستەملىكە ئاستىدىكى ياكى ئاپتونومىيە ھوقۇقى بولمىغان مىللەتلەرنى كۆزدە تۇتىدۇ. بۇ دېگەنلىك، مۇستەقىل بولۇش ئۈچۈن يەرلىك خەلق بولۇشلا كۇپايە قىلمايدۇ. بەلكى زۇلۇمغا ئۇچرىغان ياكى ئۇچرىمىغانلىقى، تېگىشلىك ھەقلىرىنىڭ كاپالەتكە ئىگە بولغان ياكى بولمىغانلىقى ئەڭ مۇھىم ئامىلدۇر. بۇ ۋەجىدىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 1960-يىلى ئېلان قىلىنغان مۇستەملىكىلىكنى يىلتىزىدىن يوقىتىش خىتابنامىسىدا ھەرقانداق مىللەتنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بارلىقى يېزىلىشى بىلەن بىرگە، دۇنيا كىشىلىك ھوقۇق خىتابنامىسى ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى نىزامنامىسىغا قاتتىق بويسۇنۇش شەرتى ئاستىدا دۆلەتلەرنىڭ زېمىن پۈتۈنلۈكىگە ھۆرمەت قىلىنىدىغانلىقىمۇ يېزىلغان. يۇقىرىدا تىلغا ئالغىنىمىزدەك، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنىڭ ئالدىنقى شەرتى مۇستەملىكە ئاستىدا بولۇش ۋە ئاپتونومىيە ھوقۇقى كاپالەتلەندۈرۈلمەسلىك شەرت قىلىنغانلىقى سەۋەبلىك، كاتالونىيە بىلەن كوسوۋونىڭ مۇستەقىللىق تەلەپلىرىدىن پەرقلىق نەتىجىلەر كېلىپ چىققان. يەنى كاتالونىيە خەلقى ئۆزلىرى ئېيتقاندەك ئىسپانىيەدىكى يەرلىك خەلق بولسىمۇ، ئەمما ئۇلار دېموكراتىك تۈزۈمدىكى ئىسپانىيەدە مۇتلەق كاپالەت ئاستىدىكى ئاپتونومىيە ھوقۇقىدىن بەھرىمەن بولۇپ كېلىۋاتقان خەلقتۇر. شۇڭا كاتالونىيەلىقلار مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش شەرتىگە ئۇيغۇن كەلمىگەن. ئەگەر بۇ نۇقتىنى نەزەردىن ساقىت قىلىپ، كاتالونىيەلىقلارنىڭمۇ مۇستەقىللىكىگە يول قويۇلسا، ئۇ ھالدا غەرب دېموكراتىك جەمئىيىتى ئىچكى جەھەتتىن ئېغىر كىرىزىسقا پېتىپ قېلىشى مۇمكىن. چۈنكى غەرب دېموكراتىك تۈزۈلمىسى ئاستىدىكى دۆلەتلەردىمۇ مۇستەقىللىقنى تەلەپ قىلىدىغان مىللەتلەر ئوتتۇرىغا چىقىشى ۋە بۇ سەۋەبلىك دۇنيا تىنچلىقىغا تەسىر يەتكۈزىدىغان ئېغىر ئاقىۋەتلەر كېلىپ چىقىشى مۇمكىن. خۇلاسىلىگەندە، مۇستەقىللىقنىڭ نۆۋەتتىكى خەلقئارا كۈن تەرتىپتىكى شەرتى شۇكى، ئۆز ئالدىغا مەلۇم بىر تۇپراق ۋە زېمىننىڭ تارىختىن بۇيانقى ھەقدار ساھىبى ھېسابلانغان بىر خەلق بولۇش، باشقا كۈچلەر تەرىپىدىن مۇستەملىكە ئاستىغا چۈشۈپ قالغان ۋەزىيەتتە بولۇش، شۇنداقلا مۇستەملىكە قىلغۇچى تەرىپىدىن بارلىق قانۇنلۇق ھەقلىرى تارتىۋېلىنغان بولۇش، ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان بولۇشتىن ئىبارەتتۇر. بۇ نۇقتىدىن قارىغىنىمىزدا، خىتاينىڭ نېمە ئۈچۈن ئۇيغۇرلارنى ئۈچ خىل كۈچ دېگەن تۆھمەت بىلەن يوقاتماقچى بولغانلىقىنى، گەرچە خىتاي ھاكىمىيىتىنىڭ زۇلۇملىرىغا پەقەت ئۇيغۇر خەلقىلا قارشىلىق كۆرسىتىپ كەلگەن بولسىمۇ، ئەمما خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ ھادىسىنى ئۇيغۇر بۆلگۈنچىلىرى دەپ شەرھلىمەستىن، بەلكى ئۈچ خىل كۈچ دەپ خۇنۈكلەشتۈرگەنلىكىنىڭ سەۋەبىنى چۈشىنەلەيمىز. تېخىمۇ مۇھىمى، ئىلھام توختىنىڭ ئۇيغۇرلارنىڭ مىللىي تېررىتورىيەلىك ئاپتونومىيە ھەقلىرىنىڭ كاپالەتكە ئىگە بولمىغانلىقىنى دەۋا قىلغانلىقى سەۋەبلىك مەڭگۈلۈك قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنىشى بىلەن، خىتاي تەرىپىدىن تېررورلۇق بىلەن ئەيىبلەنگەن تۇرۇقلۇق مۇددەتلىك قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلارنىڭ ئارىسىدا زادى قانداق پەرق بارلىقىنى ھېس قىلالايمىز. ھەتتا ئىلھام توختى بىلەن ئوخشاش جىنايەت بىلەن قارىلانغان خىتاي زىيالىيسى ليۇ شياۋبونىڭ 11 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغانلىقىمۇ دەل ئۇيغۇر مەسىلىسىنىڭ خىتاي ھاكىمىيىتىنىڭ قانۇنىي ئاساسىنى تەۋرەتكۈدەك كۈچكە ئىگە ئىكەنلىكىنىڭ دەلىلىدۇر. ئۇيغۇرلارنىڭ باشتىن كەچۈرگەنلىرى ۋە ھازىرمۇ باشتىن كەچۈرۈۋاتقانلىرىدىن شۇ نەرسە مەلۇمكى، ئۇيغۇرلار ئالدى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ ھەقلىق ئىگىسى ۋە يەرلىك خەلقىدۇر. ئىككىنچىدىن، ئۇيغۇرلار مەيلى تارىختا قانداق سەۋەب بىلەن خىتاي بىلەن بىرگە ياشاشقا مەجبۇر بولغان بولۇشىدىن قەتئىينەزەر، بۈگۈن ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقانلىقى ۋە خىتاي ۋەدە قىلغان ئاپتونومىيە ھوقۇقلىرىدىن ئەزەلدىن بەھرىمەن بولۇپ باقمىغانلىقى بىر ھەقىقەتتۇر. مانا بۇ ئىككى نۇقتىنىڭ ئۆزىلا ئۇيغۇرلارنىڭ خەلقئارادا ئورتاق ئېتىراپ قىلىنىدىغان ۋە ھازىرمۇ كۈچكە ئىگە بولغان مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىغا 100% ئۇيغۇن كېلىدىغان سەۋەبلەردۇر. دېمەك، ئۇيغۇرلار مۇستەقىل بولۇشقا پۈتۈنلەي ھەقلىق خەلقتۇر. ئەمما دەۋاگەر سۇسلۇق قىلسا، قازى مۇتتەھەم بولۇر دەيدىغان ئاتا سۆزىگە ئوخشاش، مەسىلىنىڭ ماھىيىتىنى ئالدى بىلەن شۇ دەۋانىڭ ئىگىلىرى ئايدىڭلاشتۇرۇشى كېرەك. شۇندىلا خىتاينىڭ خەلقئارادا داۋراڭ سېلىۋاتقان تۈرلۈك تۆھمەتلىرىگە قارشى تۇرغىلى، مۇستەقىللىقنىڭ ئەڭ دەسلەپكى قەدەملىرىنى باسقىلى بولىدۇ. كونكرېت قىلىپ ئېيتقاندا، مۇستەقىللىقنىڭ ئەمەلگە ئېشىش ئاشماسلىقى خىتاينىڭ ئۇيغۇرلار ئۈستىدىكى ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى BDTدا تولۇق ئېتىراپ قىلدۇرۇش، ئۇيغۇرلارنىڭ ئەزەلدىن ئاپتونومىيە ھەقلىرىدىن بەھرىمەن بولمىغان بىر ئەھۋالدا ئىرقىي قىرغىنچىلىقنىڭ نىشانى قىلىنغانلىقىنى ئىسپاتلاشقا باغلىقتۇر.